اے ماشاءاللہ تساں چیک کرو جی، لچی نا بوٹا فل لدیا ہوا ہے لچی نا، اور لچی جیہڑی ہے جی، او فل تیار ہوئی گئی ہے۔ اس لچی نی اتنی ڈیمانڈ ہے نا، اتنی ڈیمانڈ ہے کہ لوگ بڑے بڑے دوروں اچھنے جی اسی کی گھننے واسطے۔ نہ صرف اتھاں نے لوگ گھننے واسطے اچھنے، بلکہ یو کے سوں وی لوگ اچھنے۔ گچھے نے گچھے اتھا لگے ہوئے، اور گچھے جیہڑے ہیں جی، او سارے نے سارے ہی پکے ہوئے۔ اسی کی کھونے آں اور تساں کی چیک وی کرانے آں جی کہ لچی ہونی کہہ جی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے آزاد کشمیر نا واحد لچی نا باغ ہے جی، جیہڑا اتھے موجود ہے۔ اور اے باغ اتنا بڑا ہے نا جی، اتنا بڑا ہے نا کہ اس نی کوئی انتہا ہی نہیں ہے۔ جدھر جس تساں تکسو ہے، ہر طرف تساں کی بوٹے ہی بوٹے نظر اسن ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تک یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اج میں موجود ہاں جی بوٹیاں ہی بوٹیاں وچ۔ مین کہ اج میں موجود ہاں جی پھلاں نے باغے وچ، اور اے باغ کتھے ہے جی؟ اے باغ ہے چھترو نے مقام پر، یعنی کہ اج اساں موجود ہاں جی چاچے نذیر ہوراں نے باغے وچ۔ تے ماشاءاللہ باغاں تساں رونقاں چیک کری کنو جی۔ اور اے بوٹے ہے جی لچی نے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، لچی نا بوٹا فل لدیا ہوا ہے لچی نا، اور لچی جیہڑی ہے جی، او فل تیار ہوئی گئی ہے۔ اس لچی نی اتنی ڈیمانڈ ہے نا، اتنی ڈیمانڈ ہے کہ لوگ بڑے بڑے دوروں اچھنے جی اسی کی گھننے واسطے۔ نہ صرف اتھاں نے لوگ گھننے واسطے اچھنے، بلکہ یو کے سوں وی لوگ اچھنے اسی کی گھننے واسطے، اسی کی کھانے واسطے۔ ماشاءاللہ تساں کی بوٹا نظر اچھنا ہوسی جی لچی نا، تے اس نال وی لچی لگی ہے تے اور فل تیار ہے۔ ماشاءاللہ ساری لچی جیہڑی ہے نا جی، او تساں کی نظر اچھنی ہوسی ہے سوئی سوئی ہوئی گئی تے لچی پکی گئی ہے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، گچھے نے گچھے اتھا لگے ہوئے، اور گچھے جیہڑے ہیں جی، او سارے نے سارے ہی پکے ہوئے۔ اے آزاد کشمیر نا واحد لچی نا باغ ہے جی، جیہڑا اتھے موجود ہے۔ اور اے باغ اتنا بڑا ہے نا جی، اتنا بڑا ہے نا کہ اس نی کوئی انتہا ہی نہیں ہے۔ جدھر جس تساں تکسو ہے، ہر طرف تساں کی بوٹے ہی بوٹے نظر اسن ہے۔ باقی آزاد کشمیر نے ایریے تساں لگے جاؤ، تساں کی اتھوں لچی نا باغ کدے وی نہیں ملن گیا۔ اے تساں کی صرف ملی سکنا جی چھترو نے مقام سوں۔ اے تساں چیک کرو جی، لچی نا بوٹا، تے لچی نے بوٹے نا تساں چیک کرو جی، لچی اس ویلے ہوئی گئی ہے جی فل تیار، پکی گئی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کری سکنے جی، لچی نے گچھے، ہر طرف تساں کی لچی نے گچھے ہی گچھے نظر اچھنے سن۔ گچھے جیہڑے ہیں جی، او سارے ہی پکے ہوئے، سوئے ہوئے، پھٹنے پئے۔ لچی جسلے پھٹنا شروع ہوئی جائے، سمجھو ہے کہ لچی جیہڑی ہے جی، او پکی گئی ہے۔ اور لچی نا بوٹا سوکھا تیار نہیں ہونا، اے بوٹا بڑا اوکھا تیار ہونا، اس وجہ سے اس نی ڈیمانڈ جیہڑی ہے جی، او وی زیادہ ہے۔ اور لچی جیہڑی ہے جی، او وی مہنگی ہے، سستی نہیں ہے۔ اسی کی دل آلے ہی بندے گھنی سکنے اور دل رکھنے آلے۔ نارمل بندہ تو اس نے نیڑے وی نہیں اچھنا ہے۔ لچی جتنی تکنی خوبصورت لگی رہی ہے جی، اتنی خوبصورت اس نی خوشبو وی ہے۔ ظاہر ہے خوشبو خوبصورت ہویا تو بندہ دوروں کھینچیا ہوا اچھنا ہے تو اور اسی کی کھانے نا دل کرنا ہے اور خریدنے نا دل کرنا کہ اس نی خوشبو اتنی پیاری ہے تو لچی وی جیہڑی ہے جی، او وی ضرور مٹھی ہوسی ہے۔ اے تساں چیک کرو نا، لچی نا بوٹا لچی نال فل لدیا ہویا۔ پتر گھٹ تساں کی نظر آئی رہے سن اور لچی اس نال زیادہ تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اور ماشاءاللہ لگی وی بہت ہی خوبصورت رہی ہے۔ اگر اسی کھاؤ تاں میں پیسے تساں نے پورے ہو جاسن۔ ایک باری لچی کھاسو تساں پھر بار بار دل کرسی ہے کہ چھترو جلو چاچے نذیر ہوراں نے باغے چ، تاں اتھوں لچی گھنی اچھو اور کھائی اچھو۔ جتنا ٹائم تساں اتھا موجود ہونے ہو جی، اس ٹائم جتنی تساں لچی کھائی سکنے ہو، او کھائی سکنے ہو۔ پر جیسے ہی اتھوں باہر نکلسو نا، تاں پھر تساں کی پیمنٹ کرنی پیسی ہے، اس تو بغیر تساں نہ جائی سکنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، اللہ شکر۔ کیا نام ہے ماڑے پاپے نا؟ ماڑا نام اعجاز علی۔ کہڑی جگہ سوں؟ پار پٹھوار جبر۔ تے کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھا کم کرنے؟ میکی ہوئی گیا 2 سال۔ 2 سال ہوئی گئے؟ جی۔ عوام نی خدمت کری رہے ہو؟ جی۔ بیسیکلی تساں کم کیا ہے؟ یہ باغ نے۔ باغ نی دیکھ بھال؟ جی۔ تے اے لچی پہلی واری لگی ہے یا اگے وی لگنی رہی ہے؟ نہیں، نہیں، اگے وی بے شمار لگنی ہے۔ تے لچی ہن تیار ہے؟ جی، لچی تیار ہے۔ پکی وی ہے؟ پکی ہے۔ کھانے نے قابل ہے؟ جی۔ اے جیہڑی لچی اساں نظر آئی رہی ہے، تیار ہے؟ جی، یہ تھوڑی جی تیار جی، جیہڑے ہے، یہ تیار ہے۔ اچھا۔ جی۔ جیہڑی مین کے پھٹنی جانی ہے، او تیار ہے؟ جی، جی۔ تے جیہڑی نہیں پھٹنی پئی؟ او ہلے صحیح 2-3 دن تیار ہوئی جاسی۔ اے ہن جیہڑی پکنی پئی ہے، تساں تکو پھٹنی پئی ہے جی۔ تے مین کہ لیچی تیار ہے۔ جی۔ تے عوام نی ڈیمانڈ ہے لیچی نی کونی؟ جی، بے شمار ڈیمانڈ ہے۔ کتھوں کتھوں عوام آئی رہی ہے؟ اے چھترو سے کافی اچھنے، ڈڈیال، سیاکھ، خادم آباد بھی بندے اچھنے، کنڈورو بھی اچھنے۔ تے باقی اے لیچی نا باغ اتھا ایہہ ہے یا ہور وی کوئی ہے اتھا؟ پر زیادہ کشمیر نا بڑا باغ ایہہ ہی ہے۔ لیچی نا؟ جی۔ جتھوں اے لبھی سکنی ہے لیچی؟ جی۔ تے باقی کشمیر ہور کدروں وی لیچی تساں نہیں لبھن گی؟ ہور کورے پاسے نہیں لبھنی، اتھے لبھی۔ تساں نی لیچی کتھا کتھا تک جانی ہے؟ ساڑی لیچی ڈڈیال ہی جانی، سیاکھ، ڈڈیال، خادم آباد، کنڈورے تے سارے جانی۔ ساریاں ایریاں بکنی ہے؟ جی۔ تے لیچی کی زیادہ کیڑی عوام پسند کرنی ہے؟ لیچی کی ادھر سیاکھ نے زیادہ بندے اچھنے۔ سیاکھ نے؟ جی۔ میں سنتا ہے کہ اسی برٹش لوگ زیادہ پسند کرنے۔ قافلیاں نی صورت اتھا اچھنے، لوگ گڈیاں بک کرائی تے اتھا اچھنے، جی، لیچی کھانے واسطے۔ جی، جی، برٹش ہی اچھنے۔ تے لیچی کتنے اک دیہاڑے رہنی ہے؟ لیچی ساڑے کول بہت کرو 2 ہفتے رہنی۔ 2 ہفتیاں سے زیادہ نہیں رہنی ہے؟ جی۔ اس نی مین وجہ کیا ہے؟ اس میں بکنی بہوں ہے۔ بکنی بہوں ہے؟ جی۔ نالے خراب جلدی نہیں ہو جانی ہے؟ جی، یہ خراب جیڑی بہت تیار ہونی نا، وہ پتہ پھٹی جانی۔ جی۔ مکھیالیاں پئی جانیاں؟ جی۔ پکھیرو کھانے کونی سی؟ جی، مکھیرو وہ بھی کھانے۔ وہ بھی کھانے۔ جی۔ مین کہ اسی کوئی چیز چھوڑنی نہیں ہے کہ اتنا پیارا فروٹ ہے، اسی کوئی چیز نہیں چھوڑنی ہے۔ جی۔ تے تساں نے باغ وچ کتنے کوئی لیچی نے بوٹے؟ ساڑے باغ چ 15 تو 20 بوٹے سن۔ ٹھیک۔ جی۔ اگے اسی کوئی ارادہ ہے کہ بڑا کریا جائے یا؟ جی، ارادہ تو ہے۔ اور بڑا کرسو ہے اسی؟ جی، جی۔ لیچی نی ذرا ڈیمانڈ بھی کافی ہے، تو اس طرح ظاہر ہے، جی، جی۔ ڈیمانڈ زیادہ ہے تو پھر اس طرح نال، ہاں، بوٹے ریٹ بھی تیز ہونا ہے۔ اس تو بعد اتھا اے لیچی ہونی بھی کونی ہے۔ جی۔ تے جے لیچی نہ ہونی ہوئے، شارٹ ہوئے، تو اس علاوہ اس طرح ریٹ تیز ہونا جی۔ جی۔ تو ماشاءاللہ باقی تساں چیک کرو جی، لیچی نا بوٹا فل اس ویلے لدیا اور تیار ہی ہے، تو عوام اتھا آئی رہی ہے اس لیچی کی کھانے واسطے بڑے بڑے دوروں۔ اے اساں ملنی ہے جی سوئی لیچی۔ اسی اساں کھویا۔ اس طرح اے نہیں کہ اساں ڈائریکٹ منہ وچ بائی کنا اسی چھلنا پینا۔ اگر صحیح پکی ہویا، سوہی چھلن جانی ہے، اگر اسی فرق ہویا تاں تھوڑا اسی آسرا لگی جانا ہے جی، زخمی ہوئی جانی ہے۔ اساں تکنے اساں وچوں نکلی رہی ہے صاف ستھری، ساری اسے طرح ہوسی ہے۔ تے پھر جے تے کھان ہوسی ہے لیچی۔ تے لیچی کھانے واسطے بھی بڑی محنت کرنی پینی ہے۔ تے نکے نکے دانے، اس طرح جوس بھی بننا ہے، اس بعد اسی کھایا بھی جانا ہے۔ اسی خاص کری نا یو کے آلی عوام پسند کرنی ہے۔ اے اساں تکو جی فائنلی لیچی باہر آئی گئی ہے۔ تے ہن اساں کھائی تساں کی بانے آں کہ لیچی ہے کیسی ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی مٹھی ہے جی اور پیاری لیچی ہے۔ اتھا تساں اچھو ہے تے کھاؤ ہے تے تساں آپو باسو کہ لیچی جیڑی ہے جی او بہت ہی پیاری ہے۔ تے باقی اساں چیک کرو جی لیچی نا بوٹا، لیچی نا بوٹا سارا لیچی نال بھریا ہویا ہے۔ اے اگر بندہ اپنے گھراں چ وی لانا چاہے تاں لائی سکنا ہے۔ اے بندے کی بوٹا اتنا پھل دیئی اوڑنا، اتنا پھل دیئی اوڑنا نا کہ اس نے جیڑی محنت ہونی نا، اس جیڑے پیسے لائے ہونے نا، او پورے ہوئی جانے۔ کئی لوگ اپنے گھراں وچ اے بوٹے نہیں لانے کہ ساڑے علاقے وچ، ساڑے ایریے وچ اے بوٹے ہونے نہیں ہے۔ اساں تکو اے وی ساڑا علاقہ آ، تے ساڑا ایریا آ، اس نے باغے وچ اگر اے بوٹے ہوئی سکنے تے ساڑے گھراں وچ کیاں نہیں ہوئی سکنے؟ اس باغ وچ ہور وی کافی لیچی نے بوٹے جی۔ اے بوٹا تساں کی نظر آئی رہیا ہوسی ہے لیچی نا، پر اس نال لیچی تساں کی لگی ہوئی نظر کونی اچھنی ہوسی ہے، کیونکہ اس نال لیچی نا کھوئی گھندی ہے، اکی دکی تساں کی اتھا نظر آئی رہی ہے۔ پر اس نے اندر تساں جاؤ ہے تاں تساں کی کافی اتھا لیچی لگی ہوئی نظر اچھنی ہے۔ اے تساں تکی سکنے ہو، تساں کی اتھا نظر اچھنی ہے لیچی لگی ہوئی۔ اے لیچی جیڑی ہے جی، او فل تیار ہے۔ اس نے نال ہی اگر تساں اے اپر چیک کرو ہے، اتھا تساں کی لیچی لگی ہوئی نظر اچھنی ہوسی ہے۔ ایہہ جی لیچی ہوئی ہوئی ہے، او فل تیار ہونی ہے۔ اساں تکنے اس پھٹی تساں کی نظر اچھنی ہوسی ہے۔ اے لیچی جیڑی ہے جی، او فل تیار ہے۔ جیڑی پھٹی وی نہیں ہے نا، اسی تھوڑا فرق ہونا ہے۔ تے اس وجہ سے اس نی ٹیسٹ جیڑی ہونی نا، او وی فرق ہونا ہے۔ تے باقی مٹھاس وی ذرا تھوڑا فرق ہونا ہے۔ جس لیچی پھٹی جائے، تے اے سمجھو تیار ہے۔ اے بوٹا خالی کونی ہے، اس اندر جا کافی لیچی لگی ہوئی ہے۔ اس بوٹے نالوں ہی اگے جاؤ ہے، تے اتھا ہور وی لیچی نے بوٹے، صرف ایہہ لیچی نا بوٹا نہیں ہے، کیونکہ اے آزاد کشمیر نا سب سوں بڑا باغ ہے لیچی نا۔ پھر ظاہر ہے اکا دکا بوٹا تے اتھا نہیں ہون گیا لیچی نا، ہور وی کافی بوٹے اتھا لیچی نے۔ اے دا ہی تساں کی اک ہور اتھا لیچی نا بوٹا نظر اچھنا جی۔ اس طرح لیچی جیڑی ہے جی، او جے کچی ہے، اور اس طرح جیڑی لیچی رہی گئی نا، او وی اندر اندر رہی گئی ہے۔ تے باہر اگر اس طرح تساں چیک کرو ہے، تے لیچی تساں کی اتھا نظر نہیں اچھن گیا۔ باہر اس نے بوٹا جیڑا ہے جی، او خالی ہے۔ اگر لیچی لگی وی نا جی، او وی اپر چوٹی پر لگی ہے۔ اتھوں جیڑی لیچی لانے نا، او سری رکھی تے لانے، بوٹے پر نہیں چڑھنے کہ بوٹا بھجی جانا ہے۔ ظاہر ہے بوٹا اتنا وزن نہیں جھلی سکنا کہ بندہ انہاں نے اپر چڑھے۔ اس واسطے انہاں سیڑھی رکھی ہے، سیڑھی جیہڑی ہے جی او دیکھو نیچے پئی، تساں نظر اچھنی ہوسی ہے۔ اے سیڑھی اتھے رکھی جانی ہے، پھر لائی نا تے عوام کی دتی جانی ہے۔ اے لچی بازارے چ وی بیچنے سے جانے، اس تو بعد جیہڑی اتھے عوام اچھنی ہے، اس کی وی اے دتی جانی ہے۔ باقی اگر اساں کی لچی نا بوٹا چیک کراں، اے بوٹا اتنا بڑا وی کونی ہے کہ بندہ انہاں کی گھراں وچ نہ لائی سکے۔ اے بندہ اپنے گھراں وچ چھاواں نے طور وی لائی سکنا ہے۔ ایک تاں چھاں وی اس نی چنگی بھلی ہوسی ہے، دوسرا پھل وی اے دیسی ہے۔ چھاں تساں اس نی تکی کنو ہے کہ کتنی گھنی ہے۔ میں تاں آخنا اس نے جو ہوا نہیں گزرنی ہے تے دھپ کتھوں گزرسی ہے۔ اس چیک کرو جی کتنی گھنی اس نی چھاں ہے، اور بوٹا وی جیہڑا ہے جی او مناسب ہے، زیادہ بڑا کونی ہونا ہے۔ نال ایک تاں پھل دیسی ہے تے دوسرا نال چھاں وی دیسی ہے۔ تے پھل وی ایہا جا دیسی ہے نا، ایہا جا دیسی ہے نا کہ ایہا جا پھل کدرے پیدا وی نہ ہویا ہوسی ہے، کیونکہ اس نا پھل جیہڑا ہونا جی او مناں وچ ہونا ہے، کلواں وچ نہیں ہونا ہے۔ اور اتھا کافی لچی نے بوٹے لگے ہوئے، اور پار وی لگے، اس تو پچھے لگ جاؤ، ادھر وی لچیاں نے بوٹے لگے ہوئے۔ اے باغ صرف لچی نا باغ وی نہیں ہے، اس وچ اور کافی پھلاں نے بوٹے وی آئے، جس نے وچ امب ہے جی، انگور ہے، آڑو ہے، البخارا ہے، اس تو بعد نسورا، او وی آیا۔ جیہڑی جیہڑی چیز تساں چاہینی ہوسی نا فروٹ وچ، او تساں کی اتھوں ملسی ہے۔ تساں اتھا اچھو ہے، خالی ہتھ نہ جان گے۔ اے کہ اساں کی لچی چیک کرائی سی ہے، اسی کی کھونے آں اور تساں کی چیک وی کرانے آں جی کہ لچی ہونی کہہ جی ہے۔ اے اساں کھوئی آلی لچی جی، اسی ہن چھلساں وی اساں۔ آہا۔ کہ ہن بندہ ماڑے کول ہے کونی ہے کہ او فون پوچھسی ہے تے میں آخنا کہ لچی چھلی چیک کراساں۔ اے ہن چھلن اس طرح آئی ہوسی۔ لو جی، فائنلی لچی چھلن گئی ہے۔ ہن تساں کی اس نا ٹیسٹ چیک کرانے، اگے جی چیک کرائی سی نا، او تے پکی وی کون سی ہے، پر اے صحیح پکی ہوئی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ او ہو ہو۔ میں نا سواد آئی گیا جی، پیسے پورے ہوئی گئے۔ تساں وی اتھے اچھو، چھترو نے مقام پر، چاچے نذیراں نے باغا وچ، چیک کرو لچی، اگر لچی پسند نہ اچھے تاں پیسے واپس۔ تے دیکھ ماشاءاللہ ایک اور لچی نا بوٹا ہے جی، اس نا جیہڑی لچی لگی ہوئی نا، او اپر لگی ہوئی ہے، تے نیچوں اس نا ساری لچی جیہڑی ہے جی، او صاف کری کندی ہے، کھوئی کندی ہے۔ اتھا تساں کی نظر نہ اچھنی ہوسی ہے لچی۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، کتنا بڑا باغ ہے، اور سارا باغ جیہڑا ہے جی، او لچی نا ہے۔ اس ایریے وچ تساں کی اور کوئی بوٹا نظر نہیں اچھن گیا، صرف لچی ہی لچی نظر ایسی ہے۔ ایسا تکنے سو پاپا ہور اپر چڑھے ہوئے بوٹے نے، اے ہن پتہ نہیں کہہ نے جلے۔ پاپا کتھے جلے ہو؟ اے نسوڑے لگے چارے آلے۔ نسوڑے؟ جی۔ اے وی عوام کھنی ہے؟ جی جی، اے عوام کھنی۔ کتنی ڈیمانڈ آئی ہے؟ اے 2-3 کلو والی۔ 2-3 کلو۔ پکی نہیں گیا؟ جی، ہن اے سیزن اس نا اے وی اینڈ لا وا۔ زیادہ نہیں پکی گیا؟ جی۔ چار پئی جاسی اس نا؟ جی۔ چلو جی پاپے جاؤ، عوام کی دیو ہے نسوڑے، انہاں نی خدمت کرو ہے۔ ایسا تکو جی پاپا ہن جائی رہے اپر بوٹے نے، نسوڑے نے۔ اے ہن عوام کی اتھوں کھوئی تے دسن جی نسوڑا۔ تے نسوڑا جسلے کپڑے پر ٹہی پے، سرے ٹہی پے، اس نی سلیس ہی نہیں ختم ہونی ہے۔ اس وجہ سے اساں ہن کوشش کری رہے ہیں کہ اساں تھوڑا سائیڈ پر ہوئی جاں تے پاپے ہوراں کی موقع دیاں کہ او نسوڑا جیہڑا ہے جی کھوئی کنن اور عوام کی دین ہے اور چار بان ہے۔ اس نا چار جیہڑا ہے جی او بڑے بڑے دور جانا ہے، انگلینڈ وی جانا ہے۔ اے جیہڑے اتھے آئے ہوسن نا جی نسوڑے واسطے، اے کوئی پرانے چاچا تایا ساڑے آئے ہوسن یا کوئی ماسی۔ ذرا اوہے عوام پسند کرنی ہے جیہڑی بڑی عمر نے، چھوٹی عمر نے وی پسند کرنے، پر بڑی عمر نے وی پسند کرنے۔ پاپا ہور پتہ ہی کون لگنا کدھر گئے، او تاں نظر ہی کونی اچھنے، او تاں بوٹے نے وچ چھپی ہی گئے۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اے باغ جیہڑا ہے سی نا جی، اے سی ہے لچی نا۔ یقیناً اج نی تساں ویڈیو کیتی ہوسی ہے انجوائے۔ اے باغ جیہڑا ہے جی، ساڑے علاقے ایریے جیہڑا ہے جی، او گھٹ ہے، اے صرف تساں ملی سکنا چھترو نے مقام پر۔ اتھا اساں آئے ہاں، لچی کھادی ہے، اس نا ٹیسٹ جیہڑا سی جی، او ماشاءاللہ بہت ہی اچھا سی۔ تساں وی اتھا اچھو ہے، اسی ٹیسٹ ضرور کرو ہے۔ تے دیہاڑے نے صرف 102۔ اگر لیٹ ہوسو نا تاں پھر لچی تساں کی ملن نہیں گی، کیاں کہ اس نے جیہڑے دیہاڑے ہونے جی، او محسوس دیہاڑے ہونے، صرف 10 تو 15 دیہاڑے ہونے۔ 10 دیہاڑے سمجھو گزری گئے تے باقی جیہڑے رہی گئے نا، او ہن تساں نی قسمت ہے، انہاں دیہاڑیاں تساں کی ملسی یا نہ ملسی۔ تے ماڑی قسمت چنگی سی ہے کہ چلو لچی اساں کی لبھی گئی ہے۔ ویسے تاں لگا ہوا اینڈ سی ہے، عیدی نے دیہاڑے پئی گئے، او وچ ترے چار چھٹیاں چلیاں گئیاں۔ تے پھر لچی جیہڑی ہے جی، او جلدی پکی گیا تے تیار ہوئی گیا۔ تے باقی اج نی ویڈیو نے دوران اگر کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت ہی ایک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔